میر کمبر۔ میر کمبر ءِ آریپیں پت ءِ نام سلیمان بوتگ ءُ آئی ءِ مکہیں مات ءِ نام سلطان ہاتون بوتگ ءُ اے اومر ءِ دوستین ءِ گوار بوتگ۔ اے ہمے اومر انت کہ گوں مظفر ءَ دست پنجگ بیت ءُ آئی ءَ جنت ءُ سیاہ رو کنت۔ کمبر ءِ لوگ بانک ءِ نام مریم بوتگ ءُ ایشی ءِ پت ءِ نام حسن بوتگ۔ حسن ءُ سلیمان برات بوتگ انت ءُ بنیاد ءَ ہوت انت۔ باز گوشیت سلیمان چہ رئیس کٹم ءَ بوتگ۔ اے جنگ پہ اے وجہ ءَ بیت کہ سردار مہراب لنگ گوں بہرام، مزار ءُ اللہ یار ءِ ہمراہی ءَ لشکر کنت ءُ چہ وتی دمگ سراوان ءَ در کیت۔ پہ مالیات ءِ گرگ ءَ مالداریں بلوچانی ہلکاں دیم پہ دزک ءِ نیمگ ءَ روت ءُ اود ءِ مردماں مالیات۔ چہ ادا در کیت دیم پہ بنت ءُ دہان ءَ ماں فقیر داد ءِ ہلک ءَ روت کہ اود ءِ مردم آئی ءَ را مالیات نہ دینت کہ چہ ایشی ءَ آ اودا مردماں جنت ءُ کشیت ءُ بازینے گیپت ءُ بندیگ کنت۔ چہ ہمے بندیگاں یک جنی آدمے بیت کہ آئی ءِ دراہیں مردم کشگ بنت، بلے آ چہ مہراب ءِ بندیگی ءَ لکیت ءُ وتی ساہ ءَ بارت پہ بنت ءِ بازار ءَ۔ اودا میر کمبر ءِ گورا دزبندی کنت ءُ چہ آئی ءَ مدت لوٹیت۔ میر کمبر کہ بنت ءِ ورناہیں سردار بیت ءُ آئی ءِ دزبندی ءَ گوش داریت ءُ گوشیت کہ من ہر پیم کناں، اے بندیاں پدا ترینان ءُ آجو کناں۔ نوں وتی ہلک ءِ ورناہاں لوٹائینیت ءُ پہ جنگ ءَ تیار کنت۔ چہ ایشی ءَ پد وتی دو مردم طاہر ءُ یلی ءَ پہ چاروگری ءَ راہ دنت۔ آ رونت، مہراب ءَ چارنت ءُ تپاس کننت ءُ کاہنت۔ میر کمبر ءَ حال دئینت کہ مہراب گوں مال ءُ بندیگاں ماں سدیت چہ کنڈگ ءِ راہ ءَ روگ ءَ انت ءُ بیا ات کہ ہمے کنڈگ ءَ بندین انت کہ مہراب المی ءَ چہ ہمے راہ ءَ کیت کہ نزیک تر انت۔ آ چہ ادا 24 ورنا بنت ءُ رونت سدیت چہ کنڈگ ءَ بند انت۔ چہ آ دیما مہراب گوں مال ءُ بندیگاں کیت۔ پہل کن ات کہ من داستان ءَ گونڈ گراں ءُ آدگہ گپاں من شعر ءِ توکا شما گوش داشت کن ات۔ رندا دوئیں دیماں جنگ بیت کہ چہ جنگ ءَ مہراب گوں وتی چندے شالگوریاں تچیت ءُ دگہ کنڈگی ءِ پشت ءَ روت۔ کمبر بندی ءُ مالاں ترینیت ءُ آجو کنت کہ چہ ہما کنڈگ یا جمپ ءِ سرا مہراب تیرے جنت کہ اے تیر کیت کمبر ءَ لگیت ءُ ہمدا جنگ بیت ءُ میریت۔ بلے چہ جنگ ءِ روگ ءَ ساری کمبر وتی کاردار ءَ گوشیت کہ تو برو منی مات ءَ بیار کہ من مات ءَ اجازت کناں۔ آئی ءَ پہ من باز قیامتی کشتگ ءُ من چہ آئی ءِ شیرانی پہلی ءَ لوٹاں۔ شعر ءِ تہا شاعر ءَ آئی ءِ مات ءِ گپ باز بے دروریں وڑے ءَ بیان کتگ انت کہ بلوچاں پہ آئی ءِ ہمے ہمت ءُ جوزگ ءِ سرا پہر ءُ شان کتگ۔ اے زانتگ ءُ چکاستگیں گپے کہ مات ءِ دوستریں چیز آئی ءِ چک انت۔ آ نہ لوٹیت کہ آئی ءِ چم ءِ چراگ ءُ زرد ءِ مراد چہ آئی ءِ چمانی دیما دور بیاینت ءُ بہ ٹکلیت۔ آ نہ گوشیت کہ آئی ءِ دیما گرمیں گواتے بہ کشیت، بلکیں روچے 100 رندا آئی ءِ سرا شنک ءُ کولیگ بیت ءُ چو گوشیت کہ منا ہدا چہ تو 100 برا پیشی بکنات ءُ ترا 1000 سال ءِ عمرا بدیات۔ سبز ءُ منور بات ئے ءُ زند ءِ مراداں بگندات ئے۔ بلے ہزار شاباش ءُ جل سلطان ہاتون ءِ دلا بات کہ دست ءَ وت وتی ساہ ءِ کپ ءُ ارواہ ءِ بندوکا گوں وتی دستاں زہم ءُ اسپر آئی ءِ کوپگا دنت ءُ پہ جنگ ءُ مڑا راہ دنت کہ تو برو جنگ بکن کہ چہ ایشی ءَ تئی پیرک بزاں مات ءِ پت دوستین ءِ نام وژنام بیت۔ من اے نہ ترساں ءُ منا اے کوہت ءُ بژن نہ بیت کہ تو ماں جنگ ءَ مرئے۔ منا کوہت ءُ ارمان پہ اے گپ ءَ بیت کہ تئی بندیگ پدا واتر مہ بنت۔ پرچا کہ من لنجیں شپاں شپ پاسی جتگ ءُ شاگیں گوانزگ ءِ بودیں بنداں گپتگ ءُ ترا لیلو پہ ہمے روچانی واستا داتگ ءُ وداریگ پہ ہمے روچانی بوتگاں کہ تو مزن بئے ءُ زہم جن ءُ بہادرے بئے ءُ نام درکارئے۔ گڑا آ روچ مروچی۔ برو زہما بجن ءُ ناما درار ءُ بندیگاں پدا ترین ءُ بیار۔ تو اگاں ماں جنگ ءَ مرئے، من ادا نہ ننداں ءُ موتک نیاراں ءُ پرس ءِ پتر ءَ پچ نہ کناں، بلکیں من تئی موتک ءِ بدل ءَ دماما ءُ ساز کناں۔ ہالو ہلو ءُ نازینک جناں ءُ پہ چاپ ءُ ناچ ترا ماں کبر ءَ براں۔ منا کول انت کہ تئی مٹ ءَ پدا پیداک کناں۔ اگاں تئی بندیگ میاہنت ءُ تو چہ شروک ءُ بیردپیں زہمانی الماسیں زہاں ماں جنگ ءِ ساہت ءَ بہ تچ ئے ءُ بیائے، ماں گندلانی توکا وتی موت ءَ بہ مرئے، گڑا ترا منی شیر 70 بر حرام بات۔ بزاں کہ تو ہچی نہ بوت ئے۔ منی کشتگیں ہما درد، جہد ءُ جپا پہ ہشکا شتنت۔ انچو بزاں کہ من ہمبے برت ءُ زہریں کرگے رودینت کہ آئی ءِ بر انسان ءِ کارا نیاہت، بید ءِ مشک ءُ مورانی ورگ۔ اشت سالونکیں کمبر ءِ مرادیگیں مات ءِ گڈی مراد ءُ واہگ کہ آئی ءَ پہ وتی پلگدیں بچ ءِ واستا داشتگ اتنت۔ بلوچی ادب ءِ تہا مارا سئے انچیں جنیں آدمانی نام رسنت کہ آہانی سرا سرجمیں بلوچ راج ءَ ناز انت۔ اولی دودا ءِ مات، دومی کمبر ءِ مات ءُ سیمی ملیں دادشاہ ابن کمال ءِ بانکیں گوار بی بی ماہاتون انت کہ اشانی نام مجتی نمیران۔ چہ جنگ ءِ روگ ءَ ساری کمبر وتی نوک سوریں جن ءِ سہناں دنت۔ آئی ءَ وتی جن ءِ سہن پہ اے واستا نہ داتگ اتنت کہ آ منی ناکوزتکیں، بلکیں من جنگ ءَ کشگ باں ءُ آئی ءِ سہیں گڈگ منی سرا بنت۔ اناں، آ وتی جن ءِ سہناں پمیشکا دنت کہ بلکیں جنگ ءِ گرمیں ساہت ءَ آ منا یات بیئیت ءُ منی دل منا لگوری پیش بداریت ءُ من جنگ کت مکناں۔ پیش ءِ مردم کہ جنگ ءَ شتگ انت، آہاں جن طلاق کتگ انت۔ چہ سہنانی یا طلاقانی نام ءِ گرگ ءَ آئی ءِ جن گریت ءُ پری پری کت کہ چہ ایشی ءَ باز مردم ءِ لیکہ انت کہ آئی ءِ زال ءِ اے کرد جوان نہ بوتگ۔ بلے اصلیں گپ اے نہ انت کہ آئی ءَ گوشتگ کہ من جنوزام باں ءُ منا کس سانگ نہ کنت، بلکیں ساری ءِ زمانگ ءَ بازیں بامرد، بہادر ءُ نامداریں مردانی زالاں چہ آئی ءِ مرگ ءُ بیرانی ءَ پد دگہ سانگ نہ کتگ۔ ادا ہم آئی ءِ زال ءِ مراد ءُ لیکہ ہمے بوتگ انت ءُ نہ لوٹتگی کہ آئی ءِ سہناں بدنت۔ تو کمبر ءِ مرگ ءَ پد من دگہ مردے وتی نام ءَ کت نہ کناں ءُ تئی مٹ ءُ بدل دگہ بوت نہ کنت۔ چہ تئی مرگ ءَ پد بلی ہرکس گوشیت کہ بامردیں میر کمبر ءِ زال انت۔ چاگرد ءُ دزگوارانی گورا منی روح تالان بیت۔ انچش کہ بانک سیمک ءَ چہ میر نتا ءِ مرگ ءَ پد دگہ مرد ءِ سانگ کنگ ءَ انکار کتگ۔ ہمے پیما میر للہ ءِ لوگ بانک بی بی گراناز ءَ ہم انچیں لیکہ یے داشتگ ءُ گوشیت کہ چہ تئی مرگ ءَ پد من وتی لوگ ءَ رنگ ءُ نشان کناں۔ بلی کہ ہرکس بزانت کہ مہتر بزاں میر للہ ءِ لوگ ہمیش انت۔ بچارت کہ چہ ہما داستان شعراں یک شعرے ءِ توکا چون بیان کنگ بوتگ کہ تئی شیری کشتن ءِ احوال گوں سری ورنایاں شلانیگاں، نیل کناں کل ءِ ہر چہار سوگاں، بلی ہرکس زانت کہ مہتر ءِ کل انت۔ شعر ءِ تہا ہمے پدرا کنگ بوتگ کہ کمبر ءِ پت زبریں مردمے نہ بوتگ ءُ آ چہ جنگ ءَ ترسوک ءُ بے دلیں مردمے بوتگ۔ پمیشکا کمبر ءِ بور ءِ لگام ءَ گیپت ءُ آئی ءَ پہ جنگ ءِ روگ ءَ نئیلیت کہ تو جنگ ءَ مرو کہ جنگ جنگ بئے ءُ رند ءَ مئے آسر ءُ سرمجاں باریں چے بیت۔ جی ہو، اے راستے کہ جنگ ءِ روک مشکل کہ پدا واتر بکنت۔ اگاں کسے پہ جنگ ءِ کل ءُ گزا ءَ چٹیت ءُ واتر کنت، بزاں آئی ءَ مات ءَ پدا پیداک کتگ۔ یا کہ جنگانی ہالاں چہ ہما مردماں جست بگرت کہ جنگ ءِ ساہت ءَ وت گون بوتگ انت ءُ گوں وتی چماں جوانانی سر پہ ترزگ ءَ دیستگ انت ءُ دپ چہ پر ءِ ہون بوتگ انت۔ ہر کس ءَ وتی کس ءُ عزیزانی مرگ توریت ءُ کس نہ گوشیت کہ منی کس ءُ عزیز پہ مپت ءَ بروت ءُ گار بیت۔ پرچا کہ سر ککے نہ انت کہ تیچار بیت۔ بلے بندر ءَ گپ چو نہ انت کہ رندی مردماں ہمے ہیال ءُ لیکہ پہ کمبر ءِ پت ءِ واستا داشتگ انت۔ اگاں مردم شری ءِ سرا ہیال بہ کنت ءُ ہمے گپانی جہلانکیاں ایر بہ کپیت کہ آئی ءِ پت ءَ کتگ انت، گڑا رندی مردمانی ہیال لیکہ پہک ءَ رد بیت ءُ اشانی جوانیں آسرے در کیت۔ بلکیں اصلیں گپ اش انت کہ آئی ءَ چہ جنگ ءَ نہ ترستگ۔ آئی ءَ ہمے لیکتگ ءُ مارتگ کہ منی چک کمبر کسان انت۔ آئی ءَ را کلانہیں جنگی مردم ہم گون نیست۔ زہم جنیں حاجی حسن، سلیمان ءِ برات زندگ نہ انت۔ نے کہ مزن زہمیں درا ادا انت، بلکیں کمبر مہراب ءِ لشکر ءِ دیما داشت کت مہ کنت ءُ بندیگاں پدا ترینت کت مہ کنت یا جنگ کت مہ کنت۔ گڑا رندا مارا ایدگہ وش نہ ات کہ مردم ریشکند کننت ءُ کلاگ گرنت کہ پلانی ءَ بندیگ ترینت کت نہ کتنت۔ کہ ایشی ءَ رند مئے پیرینانی قبر چیدگ بنت ءُ تاں زندگیں کسی دیما سر در آورت نہ کنیں۔ اے شگان ءُ پولنگ بنت ءُ دور نیاہنت۔ وہدے کہ کمبر جنگ ءَ کشگ بیت، گڑا بزکاریں سلیمان گوں ہمے ہال ءِ اشکنگ ءَ چہ تہت ءَ دیم پہ چیر ءَ نہ کپیت ءُ نہ تسیت ءُ چو نہ گوشیت کہ اپسوز پہ منی راجی لاڑکیں کمبر جان ءَ ءُ سلتک بزاں سلطان ہاتون ءَ ءُ نوں پہ تو چے پش کپتگ؟ بلکیں آ گوں ہمے دلتوسیں ہال ءِ اشکنگ ءَ وتی زہرگ ءَ کار بندیت ءُ ایدگہ مردماں جم کنت۔ روت اودا شیطان ءِ کنڈگ ءَ مہراب ءِ راہ ءَ بندیت ءُ مہراب چو ساری ءِ وڑا اشان ءَ ہکل کنت کہ او کسانیں چک ءُ چوری موریاں، منی راہ ءِ سرا دور آیت، چوش کہ ہمے شعر ءِ بند انت۔ او چوری ءُ موریاں، دیر بیت منی راہ ءِ سرا۔ بلے ہوتیں سلیمان ءَ ہما دمان ءَ آئی ءِ جواب گردینت ءُ گوشت کہ کسانیں چک ءُ چوری نہ انت کہ تئی راہ اش بستگ۔ اے کمبر انت کہ تئی راہ ءِ سرا چو کوہ ءَ مک انت۔ چوری نہ انت، موری نہ انت، اے کمبر انت دریا دلیں، پنت ءُ دہان ءِ واجہ انت۔ لاشار ءِ پولاتیں نر انت۔ گوں ہمے پسوانی اشکنگ ءَ مہراب ءِ چم در کاینت ءُ سر ءِ توکا روانت۔ آ زانت کہ اے رندی پہ من ءَ زندگیں جان نیست ءُ چہ وتا ہشک ءُ حیران بیت ءُ جان ءِ گوشت گزل گزل ءَ ایر رچیت ءُ گوں لپرزگی ءُ دلکپتی ءَ گوشیت۔ اے کمبر نہ انت، اے کنگرے سرکشتگ ءُ دم زندگے۔ چہ ایشی ءَ پد جنگ بیت کہ سلیمان مہراب ءُ آئی ءِ پشکپتگیں شالگوراں جنت ءُ کشیت ءُ پدا واتر کنت ءُ وتی جاہ ءَ کیت۔ نوں ما شری ءِ سرا سرپد بوتیں کہ سلیمان لگور ءُ بے دلیں بلوچے نہ بوتگ ءُ آئی ءَ پہ کجام سوب ءَ کمبر پہ جنگ ءِ روگ ءَ نشتگ۔ زانتکارانی گوشگ ءِ پدا اے داستان ءَ 100 سال بیت، بلے من گوشاں اے داستان ءَ چہ 100 سال ءَ گیشتر انت۔ اندازگ ایشی ءَ 300 سال ءِ نزیک بیت، پرچا کہ 100 سال ساری ءَ کمبر ءِ داستان ءِ بارہ ءَ ہچ ثبوت نیست۔ اگاں ایشی ءَ 100 سال بوت، گڑا 100 سال ءِ مردم ہمے نزیک ءَ زندگ۔ آ چوشیں گپ نہ کتگ۔ پمیشا من گوشاں اے داستان ءِ اندازگ ءَ 300 سال بیت۔ 100 سال ءَ نہ۔ پرچا کہ عمر ولد دوستین ءِ زمانگ گوں ملک دینار گچکی ءِ زمانگ ءَ ہمدم انت۔ شربنداں، ما کتاب ءَ وانگ ءَ ایں میراث ءَ کہ ایشی پٹ ءُ پول کار انت واجہ پکیر شاد۔ اے کتاب ءِ چارمی رند ءَ کسیں چاپ ءُ شنگ بوتگ ستمبر 2016 ءُ ما چہ ہمے چاپ ءَ اے کتاب ءَ وانگ ءَ ایں۔ اے کتاب چاپ ءُ شنگ کتگ فاضل ادبی کاروان مند ءَ۔ چد ءُ پیشتر بلوچستان اکیڈمی ءَ ہمے کتاب چاپ ءُ شنگ کتگ۔ شربنداں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الم ءَ سبسکرائب بکنے۔ ءُ شیئر ءِ نیمگ ءَ روگ ءَ پیسر ما گوشیں کہ شہ وتی دوست ءُ سنگتاں گوں شنگ ءُ تالان بکنے ءُ ما شمئے نیکیں سلاہ ءُ سوجانی راہچار ایں۔ رویں میر کمبر ءِ شعر ءِ نیمگ ءَ۔ بیاہت منی بیل ءُ یلاں، زرد ءِ مقیمی ہمبلاں، شاہی تبیں دریا دلاں۔ من سر ایمنی ءَ نشتگاں، میری بنند ءُ پہرواں، من مسک سیمیں کہچراں، ہچ گونگ ءَ معلوم نیاں۔ شخصاں کہ احوال داتگاں، جنانی گیبی پریشتگاں، پوج اچ سراوان چنڈتاں، چہ دزکی گنجیں دراں۔ 500 گچینی کنگراں، دراہ زم جنیں براہندگاں۔ کور ءُ دیہاں مان دیاں، سوچنت گہیں دشت ءُ دراں۔ کور باہو ءِ پشتی کتگ ءُ احمد ءَ میڑینتگ ات۔ بگش ملوران ءَ جتگ، ہپت گردگیں بگش جتگ، 300 بلوچش بند کتگ۔ 100 گور ءِ دکانش جتگ ءُ 30 لوٹیا اش پل کتگ ءُ 40 دخترش بندی کتگ۔ استل چہ سورا لڈتگ، ڈن ءِ سرا ہردش کتگ۔ زرش پہ شاہیم بہر کتنت، بید ءِ جنینی زیوراں، بید ءِ تپنگ مانگپتگیں۔ میش گوں شلنگ پادیں بزاں، جتکاں گوں جاڑیں مادگاں، تہتاں گوں موریں پادگاں، منجو گوں سہریں ڈنڈیاں ءُ سالونک گوں چوتاریں گداں۔ بانور گوں بوہ ءُ ہامڑاں، بندی کتنت دراہ ظالماں۔ قاصد تچانیگا شتگ۔ قاصد تچانیگا شتگ، میر کمبری معلوم کتگ، بیا کہ تئی ہلکش جتگ۔ ہلکش پکیر دادی جتگ، ملک گولواں پر داتگاں، مہراب، عثمان ءُ مزار۔ پوجاں سراہت اللہ یار، روپانش کت کوئی کنار۔ ءُ پادچوپش کت ڈن ءُ ڈگار، سوتکنت بلوچانی توار، بازار ءُ صد گنجیں تہار۔ زہر گپتگ ات لاڑی مزار، میر کمبر ءُ سبزیں سگار، کرتے پہ کاردارا توار۔ شابان گلام ہورا بیار، بر پشت بازاری بدار۔ بیار ءُ بداری من پڑا، جانشودی کن شیریں تڑا، ءُ شرشانہ ءُ تیماری چنڈ۔ زینی بدے بر پشت ونگ، شری بچک گلکار تنگ، گلکار ءُ سیم دوچیں لوند، داتے دپا آپے لوند، کرش ءُ تلائیں سینہ بند، داشتگ گلاماں سرمچنڈ۔ میر دورواں بیتگ بلند، کرتے پہ کاردارا توار۔ کاردار منی ماتا بیار، درکپتگاں مات ءُ گوار، میر کمبرا کرتگ توار۔ ماتی منی مات مکہیں، شیراں پہ ہلکاں من رواں۔ من کہ رواں دعوا گری، زاناں نہ تراں چی بری۔ ماتا جواب گردینتگ ات، او بچ منی، بچیگ منی، او جان منی، جانیگ منی۔ میر کمبر و دنگیں ملوک، بچی منی چمے چراگ، چمے چراگ، زردے مراد، شیر ترا پہل انت بچ منی۔ شیرت پہل انت ہبرا، من پہ تئی رودینگا باز کشتگ جہد و جفا۔ آستینک سہیل دیمپان کتگ، بچی سہیلیگی مہ بیت۔ بند پہ ہمے روچاں جتگ، رد داتگاں گرم و لوار، میر کمبر و سبزیں سگار، زہما جن و ناما درار، نام مسترانی نوک بیت، قبر پیرک ء ہمبو بیت۔ گر گندلی توکے مرے، شیرت حرام انت بچ منی۔ اگاں بندیگ رونت دزبستگا، تئی ڈیلا بگنداں ہستگا۔ بندیگ من خارانا رواں، اپسانی تیلاں بستگاں، گریونت و اپسوز و وراں۔ منی درد و جپا ہچ نباں۔ ہم برت و کرک پل کتنت۔ زہریں کرگ آپ داتگ انت، بے موسما پاد اتکگاں، گوں ہم سروگاں رستگاں، سالے سرا بر بوتگاں، پر مشک و موراں وارتگاں۔ نیست انت برانش لذت۔ اربا کہ تو جنگا روئے، جنگا جنے واتر کنے۔ تئی بندیگ بیاہنت گر پدا، نندنت منی کلے دپا، دیوان من شاہی کاپرا، بندیگ گوشو کند کناں، تئی کوش توسیپا کناں۔ پیراں دوبر ورناہ باں، قبرا پہ ہلو ہالوت براں۔ موتکے بدل نازینک جناں، ڈہل و دماما ساز کناں، چاپ و ہلو ہالو کناں۔ ہپت روچا شاتکامی جناں و دستاں وتی ہنی کناں، موردانگاں مندریک کناں، لنٹاں وتی مزواک جناں، چماں دوبر سرمگ کناں، بکاں وتی ساپ کناں۔ پنگے گوپاں کانٹ کناں، بوہ و دن و دابے کناں و سیری گداناں پر کناں، نوکیں نکاحے پر کناں۔ تئی پسا دگہ سانگے کناں، تئی مٹا دوبر پیداک کناں۔ دریا دلا داتگ جواب، ماتی منی مات مکہیں، زپتیں شگاناں تو مجن، شیر تئی گورانی متکگاں، گبو گراں پاد اتکگاں۔ اربا کہ ڈکاں دژمناں تلوار و گیڑیں اسپراں، اربا کہ ننداں سنگراں تیر و کمانگ جم کناں، من پہ تچگ پیم نباں۔ بندیگ من خارانا رواں، من کلانی ملوک ہم نباں۔ گوں ہمسراں لیبی نباں۔ گوانکے پہ کاردارا جتگ، کاردار منی دوستا بیار۔ دوستی درت گوں سنگہاں، مزواک و پن و رنگہاں، سیمدوچ و بکالی گداں، گوں دریں دپے بچکندگاں۔ دستے جتیں دریا دلا، کمبر ہیال کن من دلا۔ یک ہپتگے روچ گوستگ ات، مئے گوں تئی سیر بیتگ ات۔ سیرا دو پنچ روچ نہ بیت، دستانی ہنی دور نیاں۔ سیرے گدوں پولنگ نیاں، تو اشتگ و جنگا روئے، مارا کئی باہوٹ کرے؟ دستے ببرتیں کیسگا، سے ٹکی کشتیں اشرپی، گوشتے منی دریں پری و سومری و گلپری، کلیں جنانی سروری، کل ءِ کسانی ہمسری۔ روچ ءِ و ماہ ءِ ایر گوری، نیست انت ترا نیک و بدی۔ اے سہنان و مہراں دوست تئی، چہ من ہدا رخصت ءَ۔ تر و وتی مٹا بگر، مٹے گچینیگیں بگر، چہ من گہ و گہتر بہ بیت، گوں تو وتی مٹ دز کپیت۔ زاناں ترا ہچی نہ بیت۔ گار انت منی مات و گوار، ماتا کسانی ءَ منا شیر شکلیں میچینتگ انت، تاں زندگاں یات کناں، گریونت و اپسوز وراں۔ دوستا جتگ یک اسکگے، سرجیگ و جیگی مینتگ انت، دوستا کنکی زار جتگ، دوستی تسلا داتگ ات۔ او گل پری، او شہ پری، او دوست منی، او دوست منی، جنگا جناں واتر کناں من گوں وتی براہندگاں۔ بندیگ بیاہنت گر پدا، نندنت ماں شاہی کاپرا، منی جنگ ءِ توسیپا کناں، ما تو بنندیں وژدلا، من بزم و بوپانی سرا۔ گڑا ما تو گوش و کند کنیں، دوست ءِ تسلا داتگ ات۔ دوستی تسلا داتگ ات، تمباک و بنگی پر کتگ، جنگ ءِ پیالہ نوشتگ، بنت ءِ ساری سیل کتگ، چادیں پدا واتر کتگ۔ در کپت سلیمان بزکار، گپت کمبر ءِ بور ءِ مہار، تابریسی دات گوں پنجگاں۔ کمبر ہیال کن من دلا۔ ما کہچری آتکگیں، ملکاں دگہ دنگ وراں، تو اشتگ و جنگا روئے، مارا کئی باہوٹ کنئے؟ مئے ہڈاں گریب گور کنئے، پیریں پتارا کور کنئے، مات و پتاں وار کنئے و دوستا دلا آزار کنئے۔ تو پرچا چشیں کار کنئے؟ ککے نہ ئے تیجار بئے، زاناں نہ ترکئے چے برا۔ شاہی تبا داتگ جواب۔ او بابلو، او بابلی، او بابلو پت منی، زیتکاں یلو کن ابرشاں کہ ملک گولواں پر داتگاں، بل تو ہی نرمیں جبزگاں کہ سکیں دلا سست کناں، گوں سستیں دلا داوا نہ بیت۔ من گر پدا واتر کناں، تاں سے برا تاراج کناں۔ درا مزن زہم اد نہ انت۔ و میریں حسن زندگ نہ انت، رستم گوں شیری پنجگاں۔ دیر کن منی بورا مدار۔ من بے کڈنا زہر گپتگاں، انچش پہ مہراب ءِ لڑا، حاجی پہ حج ءِ گندگا، دریں رسول ءِ زیارتا۔ من کہ رواں رمبے پدا، زاناں نہ تراں من پدا۔ تواری پہ ہمراہاں کتگ۔ در کپت یلی گوں مرکبے، طاہر گوں بورے بارگیں۔ چاری شتنت پہ چارگا، دیر انت جرونی تاب و پیچ، نزیکتریں راہاں سدیچ۔ بندیں سدیچکی کنڈگا، مہراب کیت گوں لشکرا، جانی کپیت مہ اشکرا۔ شاہ رستما کرتگ توار، کئے بیت کہ بستے کنڈگا و دیر کن منی راہ ءِ سرا۔ دیر کن منی راہ ءِ سرا کہ سرکونڈت لگاں من دلا۔ شاہی تبا داتگ جواب، اے کمبر انت و بزکار کپتگ تئی راہ ءِ سرا۔ شاہ رستما داتگ جواب، کمبر بزکارے نہیں، بنت و دہان ءِ واجہیں، 900 گدام ءِ مستریں، لاشار ءِ دنگیں زہم جنیں۔ بیا کہ من و تو تران کناں، بنداں جناں و نیم کناں، مالاں پہ شاہیم بہر کناں۔ نیمش تئی عذراں دیاں، نیمش پہ خارانا براں۔ چیزے جنی جہازاں دیاں، براتانی شلوارش کناں، کاڑانی آپکشش کناں، آپکش و داندروشش کناں، اپسانی کاچینش کناں۔ شاہی تبا داتگ جواب، زاناں تو مہراب ءِ نرے، مالوار و ٹیکانی سرے، راستے کہ بندیگ انت تئی، بلے مات و گوار انت دراہ منی۔ منی ہون و رگ انت ہم پستگی۔ پہ زندگا داتش نباں، منی ڈیلا بگندے ہستگا، چون بنداں برے دزبستگا، منی ہوناں بریچ چو مستگا، گڑا بنداں ببر دزبستگا۔ اوشتاتگ انت مل پہ قطار، ہر کس بکشیت انتظار، توار کت بلوچیں اللہ یار، میر کمبر و سبزیں سگار، جنگ کنے دستاں مدار، جنگا کنیں گوں تو ہلار، مئے بومہ ءِ مرد 24، آ 4000 ڈن ءِ سرا ایر اتکگاں چابک سوار۔ زال اش کتنت مات و گوار، نشتنت کمانچیں پہ قطار۔ تیر شورہ اش کرتنت توار، کیلاتگ انت دستا دکار۔ تیراں کہ جکسینتگ ڈگار، آزمان چہ دنزاں بیت تہار۔ رتکنت گچینی در مزار، گیشتر حرام کور پہ قطار۔ دہرے نوشیں اتکگ ات، شینکاں سرا سر کشتگ ات، ہورے پہ پرمان ہدا۔ گورتگ من جنگجاہے، گورتگ من جنگجاہے پڑا۔ برز و پلیتگ تستگاں، ہشکیں تپنگ پشکپتگاں۔ توار کت بلوچیں اللہ یار، میر کمبر و سبزیں سگار، زہمے کن و دستا مدار، سانڈاں کہ سستنت سرمہار، من کوشما کپتنت مزار۔ لگت دو دیما دراک و دریک، زرمشت و بوری شاک و شیک، بل گوں سگاراں چاک و چیک، چو اوژناگراں اوژنا کتگ، زہمی دو دستیگا جتگ۔ تاں چے سرا، تاں چا سرا۔ مہراب ءِ لنگا بال کتگ، یک کنڈگے پشتی کتگ۔ وہدے کہ مہراب سار کتگ، وہدے کہ مہراب سار کتگ، 700 نہنگی گار کتگ، کورا چہ ہوناں ہار کتگ۔ مہراب ءِ لنگا توار کتگ، اوژناگراں اوژنا کنت، بازی گراں بازی کنت، میر کمبرا دستی کنت، شاہانی پیشکشی کنت۔ پہ گنج و مال ءِ ہارگا پر داتگی کلیں جہان۔ میر کمبر ءِ زہم ءِ شروک، انچو کہ استین ءِ گروک۔ سیمرد دگہ دیمے درتک، چہ سیئیناں 14 جتگ، چو کٹگا کپی کتاں، چو تیجگا چاک داتگاں۔ دیمی ندارنت پونگری، کوشوار حرام کوریں ہری، ڈنا تچان انت شالگوری۔ جنگے جتگ واتر کتگ، ناگاں پہ پرمان ہدا، تیرے منا جمپ ءِ سرا لگت منی پیریں دلا۔ پاگی لگوشتگ چہ سرا، برجی ہرتکگ نرمزار، بنداں ہلو ہالو کتگ، موتکے بدل نازیں کتگ، میر کمبرش سالوں کتگ۔ کمبر ہلار باتنت ترا، چنڈینگ و ماتی ستا، شپاسی و میچینگاں۔ آ روچ کہ شیرا جنگ کتگ، روبا و ڈالاں پل کتگ و بیگاہ ءِ کوشا کشتگ۔ پنچاں کپری رگ مان کتگ و میر کمبرے زہمے توار، میر کمبرے زہمے توار، دہلی شتگ داں کندہار، کشمیر تاں بلک و بہار۔ و چانگو تاں سیستان ہر قدر شعری نبشت دانشوراں، گون انت گشوکیں شاعراں، شنگ انت من کنڈ و کشوراں، شنگ انت من کنڈ و کشوراں۔ کتاب میراث، پولکار فقیر شاد، چارمی بر چاپ، ستمبر 2016، شنگکار فاضل ادبی کاروان پنت۔ History maker Balochi.